اڄ سڄݨاں عید منائی ہوسی ہتھ غیر دے ہتھ اچ پا کے۔ ہائے ہائے۔ بڑا ہوسی خوش نویں لڳدیاں وچ میری ذات توں جان چھڑا کے۔ اور ݙیسی عید مبارکاں غیراں نوں، سانوں جیندیاں مار مکا کے۔ ودا ٹرسی وارث ڳلیاں وچ میرے دشمن نال رلا کے۔ واہ، واہ، واہ۔ بس اڳے کوئی ہور ہی سݨاؤ۔ اے عید تحفہ رب سائیں دا، میں تاں خوشیاں نال منیساں۔ جیڑھا چھوڑ ڳیا تاں او ڄاݨے، میں وی چھلڑے موڑ منجیساں۔ تے نہ منتاں حجتاں صابری کرساں، نہ میلے مول ٹریساں۔ میں وی عادی ہاں تنہائیاں دا، چا کلیاں عید نبھیساں۔ میں تاں کہنا کوئی ہجر نہیں لڳی کھلی ہے۔ نہیں، ہجر نہیں، کونی جے ویسے۔ ویسے شعر و شاعری کرنے ہو؟ جی ہاں۔ نہیں، کوئی چھوڑ تاں نہیں ڳیا؟ نہیں، نہیں، کوئی چھوڑ نہیں ڳیا۔ نہیں، اگر چھوڑ ہی ونڄے، جی۔ تاں وت اے لوگ زہر کھا کے مر پونا، انہاں کوں کیڑھا مشورہ ݙیسو؟ نہیں، اے تاں بے وقوفی ہے، زہر کھا کے مر ونڄݨا جو۔ او جو چھوڑ ڳئے تاں تساں ہی چھوڑ، تساں ہی کوئی ہور ڈاٹسن دے پچھے لڳ ونڄو۔ جی ہاں، لازمی ڳالھ ہے۔ ٹھیک ہے بھائی، بہت بہت شکریہ، مہربانی۔ ٹھیک ہے جی، مہربانی، شکریہ۔